السلام عليكم يا شباب ويا بنات، كيف حالكم؟ ان شاء الله طيبين. اكمل اليوم لعبة ذا اكاديمي ذا فيرست ريدل. نكمل، اتوقع اني خلصت يومين يمكن او ثلاث. طيب وش نسوي؟ تريدين فور تدي هيستوري. سيمبلز كلاس. أنا أول شيء أبحث عن شاكليت لأن أخلص الهنت عندي. لوجي ما أدري وينك تتكلم هذي. كام داون شاكليت وارا. هيستوري كلاس. اوكي. I know this weather doesn't help. الجو سيء. اوكي ارستات. وش اسم اللي يعني مؤسس الجامعة؟ ارستات. اوكي يتكلموا عن المؤسس الجامعة، يقولوا عنه شخص عظيم، شخص ما حصلش. اوكي سؤال. إيت يس، not much is known about Barons related. اللي هو يعني بارونز هو العائلة اللي أتوقع أسس الجامعة. But إيت يس is when we know a few things about. I can't tell you that he had no children. So he left his estate to his brother. Can you find إيت يس and the family tree? It is. Has no children. خلنا نستخدم hint. Use hint. If you look carefully, there are just two brothers on this family tree. One of them must be it is. في اثنين أخوة. اثنين اخوه. اه Two brothers. No children.
اوكي والله ما ادري بس باشوف خلني اجرب هذا سبنت خطا طيب نشوف البونس. It is rather unfortunate that one of our relatives got a divorce after his family tree was painted. Can you figure out who got divorced? One of Barnes' relatives got a divorce. طلق after his family tree was painted. شو عندي هنت؟ هذا خلص. ما أدري يمكن هذا يكون يا الله يا أوكي ايوه وش نسوي سمبل كلاس اقرا لازم شابتر 1 introduction to decoding tales of unfamiliar or symbols and subsequent interpretation with the familiar the most famous example of the decoding is surely that of Rosetta Stone, which enabled us to interpret ancient Egyptian and Greek. Okay, the most relevant example of coding around these bars is surely that of the twin tablet found in the blue water cave, which is part of isolated It has helped scientists in decoding the Tonian language, the tablet describing the everyday life of small tribe habitated. Okay, أكيد بيجينا يعني سؤال في الموضوع هذا. library انا ودي اضغط شوف لي شاكلات مش عارف سمبرز يعني
ونشوف ايش بيسألنا هذا. Send the stone. Was it that 20? Twin tablet. Was it Jifta? From the blue. Blue crotto. أنا شاطر. أوكي. والله زين. بس الحين بيجيك السؤال. اللغز. أوكي. These strange symbols seems to represent digits. If you can't deduce their meaning, you can't tell me which number should replace the question mark. Oh. واحد ثلاثة خمسة يعني هذا خمسة أوف بس هذاك وش يطلع أربعة وأكيد لحظة لا على اليمين أكيد خمسة هذاك لو قلنا هذاك أربعة أربعة اثنين ستة رانا والله صعب يحتاج تفكير أربعة وثلاثين خمسة وثمانين أو لحظة لحظة الواحد على جهة اليسار على جهة اليمين والاثنين الفتحة على جهة اليسار الثلاثة دائرة الأربعة دائرة الأربعة دائرة وعلى اليسار
الخمسة دائرة وعلى اليمين. ستة مخربش عليها. أتوقع يا 65 يا 75، بأشوف 65 باجل. أي والله صح. That's right. If you look at the Burma, you can see how the symbols progress. زي ما توقعت يعني هو يتطور. واحد أول شيء بس قوس. اثنين على اليمين. ثلاثة ثلاثة دائرة يعني القوسين. أربعة دائرة اليسار يعني في البداية اليسار. الستة أكيد. زين. صحيح طولت بس جبت. I have something else for you now. Look at the symbol on that piece of paper and try to find it in the photo. Okay? I have something else for you now. Look at the symbol on that piece of paper. طيب. Try to find it in the photo. اوكي يقصد يعني الزهر هذا. اوكي فهمت. طبعا شوفوا هنا واحد وهنا اثنين وهنا ثلاثة، فالمفروض يصير هناك يعني، بس ما ادري كيف اروح له يعني، ما ادري اقدر افر يعني، المفروض النوارة يعني يصير. أنا أعرف مكانه بس ما أدري عاد جبته ولا لا. ما يمديني أفور، مدينة أفر، أتوقع بالفرجار. الفرجار لحظة خلنا نشوف. كيف أحددها؟ إيه من ورا هي. Fourth corner منه. أنا هذا اللي قصدي يعني. يا حلو. لا لا. We did well. We done well. Well, you somehow manage. And his antique for extra more chapter 2 of your books dismissed. Okay. Just completed. I wish we had an help Professor Johnny clear up the weather. Meet with them on the person. Okay, I don't wish to. I'll get bar. I don't know. هذا أبو دكتور اسمه دوم أبو دكتور. What have you been saying؟
اوكي يبغانا نساعده نصلح الآلة حقته. اوكي نساعده فوق ماشين آلة الطبق. يقول لك starting the machine is simple, all you need to do is flip two switches. The only problem is that you don't know which two. All the manual tells you is this. Red, red, green, green, yellow, red. Which switch do you need to flip? طيب يقول لك red, red. All to do is flip two switches. The only problem. All the manual tells you is this. Red, red, green, green, yellow, yellow, red. Red, red, green, green. لحظة خلنا نشوف. هو لازم يأشر على اثنين. Red, red. طيب ريد ريد جرين جرين يالو يالو ريد. صعب. ريت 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 إذا بتحطها في أي مكان.
يعني لو أبدي من هنا أو من هنا ريد ريد جرين جرين يالو بس ما في ريد. طيب لو أبدي من هنا أقول ريد ريد لحظة ريد ريد جرين جرين ارجع يعني يالو ريد ما ادري يمكن هذا وهذا شكلها خطأ اكيد خطأ هذا يس صحيح نفس الطريق اللي سويته المفروض انزل تحت عشان اشوف البونص. The numbers in these buttons are so close to being symmetrical. These buttons are so close to being symmetrical. You could achieve symmetry by swapping some of numbers. There are multiple ways to go about this. So what is the lowest possible sum of all the numbers you would swap? سيمتريكال يعني متقابلين اوكي يعني هذا اجيبه اتوقع واحدة مرة يعني سواب واحدة اتوقع هيك يعني ابدل بين اثنين وثلاثة خطأ زيرو توقع زيرو ولا واحدة لا والله خاطر طيب لو بدلت اثنين والثلاثة سيمتري يعني تناظر اتوقع سم والله ما فهمت السؤال خلنا نقول تو مو مفهوم لو فيه هنت يعني أربعة يا ريت يشرح if you swap 0 and 4 you can achieve a diagonal والله ما أدري عنها اوكي خلصنا يعني هذه الآلة تساعد على الظاهر انقشاع الظهر
وش نسوي الحين؟ نسوي جوني كبير ابدا ولا افشل ترى عنده مفهوم الله حرام. كيف تروح تسجل الفائدة الثانية؟ قال الظاهر لك إذا كان يدوروا شخص حار حلها نفس ما سوينا ركبها يعني واضح ان القصة يعني قصة يعني بايخة رجع الطقس يعني صح كذا أبو رجع
وش كان بلاحقه هذا الحوض؟ ايش نسوي؟ البر صار كبير هذا. تنده ليك شرك ما. ليش الرقابة يدي الكابتر ولا الكابتر؟ Classification in the year 1519 raised around Arbor Sites, Dr. Arthur Smith started working on classification of living organs. Dr. Smith proposed a classification which was divided into four subgroups: animal, plants, fungi, and bacteria. حيواني أو النباتي أو الفطريات بكتيريا. Today this classification is considered outdated. Arthur Smith was known for his fascination with mushrooms, fungi, which he referred to as toadstools in his written documents. Those butterflies, however, to sustain themselves without sunlight. طيب اخذنا المعلومات. Classed nature الطبيعة. الحين بيسألنا كيف. كان حلو يسألنا. سألنا هل الفانجاي الفطريات نبات؟ لا. You know it's fungus. I'm right. سهلة إذا في دب. آخر دب شافه قبل 250 سنة. السؤال الله يستر كيفس. ايش كهوف؟ This cave is full of fantastic mushrooms which I am sure you'll have to connect if you enter through entrance A. And had to exist it would be without walking the same ground more than one. How many of these lovely mushrooms could you manage to grow? Okay, يقول لك إذا مريت من A إلى ال B من غير إنك يعني ما ترجع. Without walking the same. Okay, how many of يعني كم يعني الحد الأقصى لك إنك تجمع لما تمر من A أو B من غير ما تكرر الطريق؟ طيب لو باجي هالشكل بعدين هالشكل بعدين أحمر هالشكل لا ما يمدي واحد اثنين ثلاث واحد ثلاثة أربعة واحد اثنين ثلاثة واحد اثنين خلنا نشوف الأطول. أتوقع ثلاث.
ما أتوقع أقدر آخذ أكثر من ثلاثة. أتوقع ثلاث. بسم الله. شوف هذا غلط. حسيت إنه في خدعة. ممكن أربعة، ممكن أربعة. صح. كيف شو لقيت طريقة إنك ممكن تأخذ أربعة؟ ready for the match. The very first time Aaron explored his escape, he got lost. He entered the transparent after a lot of turning and wandering and backtracking. He managed to exit through the. How many times did the Baron make a tear in his search for an exit? Oh. أقول لك إنه هو أول مرة بارون دخل هذا الكهف ضاع، وبعد ما لف ورجع وما أدري إيش قدر يعني يطلع من المخيم. يسألك يقول لك did Baron make a tear in his search for an exit. صعب هذا كيف 37 أربعة وثلاثين ثلاثة. لا يكون الاحتماليات يعني. لحظة أحسب عدد اللفات يعني 1 2 3 4 5 6 7 8 9 10 كيف تعرف يعني؟ 1 2 3 4 5 6 7 8 9 والله ما عندي أي فكرة. شوف عندي هنت، عندي هنت واحد مستر. This is a tricky question. How could you possibly know exactly how many times he made a tear? So many numbers are possible. Well, maybe there's a clue in the suggested answers. طيب أقول لك ما أعطانا شيء، يعني قالك ممكن تلقى الحل في الأجوبة المقترحة. How many did it? How many times? اختار على شيء اتوقع يعني عدد لا نهائي. Did Baron make a tear in his search? كم مرة tear 9. أجرب أقل شيء ويعني جربنا أكثر شيء أجرب أقل. والله ما أضرب أخمن وبس. 37 هذا عاجبني هالرقم. أتوقع 28. You didn't need to check each other. If you think about it, he entered facing grave. Was he excited facing grave?
only an even number. After could make him face the sand. يعني يقول لك ان الفكره في انه يكون عدد زوجي هذه الفكره طار 28 هو العدد الزوجي راح يجي وقت تاعي هو في انترد فيسنج ليفت طيب هذه اكسايتد فيسنج ليفت يعني يقول لك الفكره ان عدد زوجي قال لنا اقرا الشابتر الثاني go to bed خلاص يعني خلصت كلاسات حاجة قاعد شكله متورط في مسألة help me with this photo مساعدة ما في شيء fog أقول لك it is quite clear that one of these photos was taken foggy day what might be less obvious is that one of the other four photos shows that same road segment. Can you figure out which one? I will discuss that one of these photos was taken on a foggy day. What might be this or is that one of the other photos shows that same road segment. يعني أي واحدة من الصور هذه ما فهمت والله. What might be this one of the other what symbols يعني اوكي يعني يبغونا نحدد من هالصور اللي فوق اي واحدة منهم نفس الشارع اتوقع اللي على اليسار اتوقع اللي على اليسار هذه ان اللمبات يعني شوف اوه خطا طيب ليش مو هذي؟ طيب ممكن تكون هذي العكس يعني عكست That's why the fourth photo was taken just in the opposite direction زي ما تقول العكس ايوه صح ان اللوحة ما انتبهت للوحة هي بونس This road leads to a town with a peculiar name Actually the thick fog is obscuring the very last letter on that website Could you somehow figure out the full name
يقول لك الضباب مغطي الحرف الأخيري، تقدر تحدد يعني بالكامل. برو كلفة، برو كلفي، طيب فيه انت؟ والله ما ادري كيف اعرف. يمكن في انعكاس او في شيء. او يا ده لحظة، بي كيو ار بي ار او بي كيو ار اي ان لايف، شكلها لايف. بختار هذه، حاسس انها هي. لأن ما أدري الحروف يمكن متقاربة. There is a pattern. Every second letter is the same as the one before. Okay. كل الحرف الثاني يشبه الحرف اللي قبله. والله زين جبناها من أول مرة. طيب زين، الله أعطانا كاميرته هدية يمكن عشان نساعد. يبغاني أصور كل طالب. طيب كيف صورة؟ طيب خلنا ننام. والله القصة مش حالك، ألعبها بس عشان الألغاز. last step we cannot fail him not. ندر شكلهم بدمر الجامعة، كان هنا الشابتر الأول. أوكي شباب، راح أوقف هنا وأكمل إن شاء الله المرة الجاية. أتمنى هذا الفيديو عجبكم، أشوفكم على خير وفي أمان الله.